Welcome back to new vlog. يا ڪافي ڏينهن کان پوء اڄ جيڪو آهي ٿورو سين اهو آهي ته وڃان پيو ڳوٺ سائيڊ، ڳوٺ سائيڊ وڃان پيو. موسم به ائين وي آء پي لڳي پئي آهي، صفا ڪار وغيره ريڊي ڪري ڇڏي آهي ۽ شوز وغيره ته مان پائي ڇڏيو آهي بليڪ جوڙي تي پڇوڙي ته ڪيا بات تي. بس ٿوري دير ۾ هلون ٿا پيا هاڻي يار. آ ته جيڪو آهي اتي پڄي ڪري بس ملون ٿا. رستو ئي تان ڇا ئي ڏيکاريان يار، سڄو روڊ ئي ته آهي اسي تائين. شهرو شهرو نالو هن وا شهرو آ. وڃ هوڏي وڃ وڃ هوڏي. پاور بينڪ چاٻي ۽ واچ وغيره هر شي کڻي ڇڏي آ. ان بعد ۾ بس هاڻي جيڪو آ سو هاڻي جيڪو آ سو بس هاڻي ڳوٺ وڃڻ جي تياري آ ته هاڻي بس نڪرون ٿا. اري سائيڊ باء باء شهرو. ها ته جيڪو آ سو اسان پڄي آيا آهيون ٽيڙي ۾. ٽيڙي ۾ هاڻي اسٽاپ ڪيو آ. خبر ناهي منهنجو آواز هن ۾ ايندو هوندو الائي نه، ڇو جو مان اها پنهنجي ڪنيڪٽ ڪئي آ فون ايل اي ڊي ۾. يار خير سان جيڪو آ سو ڳوٺ پڄي ويا آهيون. منهنجو هتي ننڍو ننڍو سو ڏٺو ئي هوندا ولاگ ۾ سدوري چنڊري کي مطلب. هاڻي اسان يار ماني وغيره کائي ڪري صفائي ۽ ڊراء ڪيو آ. هاڻي بس وڃون ٿا واپسي، واپسي وڃون ٿا ڪجهه ويڊيوز وغيره بڻائڻ، لوڪيشن توهان کي به ڏيکاريون ٿا. ٺيڪ آ جاني. هي صاحب هتي پڙهندا هئا ته ائين مزو ٿو ٺهندو هيو ائين ني. ۽ گهڻا سال ٿي ويا 7 سال اندازو. ۽ هن مسجد ۾ نماز پڙهندا هئا نه هت هوندي پر هاڻي چينج ٿي وئي آ. بقا ڇا جو جاتي مار کائيندو مان. هو هن هنن ۾ هو هنن ڪلاسز ۾ جيڪي آهن اڳيان هو هنن ۾. هتي ئي جو اسان. ها ڀاوي ٻيو هي اسڪول آ اسان جو پر مار ڏاڍي کاڌي اٿئي هن ۾. هي جيو سر جي فائنلي هاڻي تان ڳوٺ به اسان پنهنجو گهمايون ٿا پيا. هن زمين وغيره آهن. هي ايڏي لوڪيشن آ نه ڪيا بات هي ڪاڏي اچي آيا آهيون دبئي. Welcome to Dubai. هاڻي گهمايون ٿا پيا. صاحب هي ڪڏهن کان هتي موبائل ڪري پئي آ. ٿمنيل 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 موبائل ڪري پئي آ معنيٰ اسان کي ٿمنيل ملي ويو آ خير سان. ڪاٿي ڪريو؟ اي ڀڄي پئي صاحب ڏيکار ڏيکار هتي ڏيکار ته. اي سڄي ڀڄي پئي اٿس. هي دنيا وڏي ظالم آ. اسان ولاگر جو ڪم اهو آ موبائل کي ائين کڻي هتي رکڻو آ ولاگر ٻيو وري ڇا آهي. هاڻي هوا ٿي هلي پئي تان جي آواز ايندو هوندو يا نه اها ته مونکي خبر نه آهي. بلڪه منهنجي ويڊيوز کي ها وڌ کان وڌ هاڻي لائڪ ڪمينٽ شيئر وغيره ڪيو انهي پوء لائڪ وغيره اچي وڃيس. تان جي ڪري مان هيڏي سنڌ گهمڻ آيو آهيان ۽ 3000 جو پيٽرول مون گاڏي کي کاڌو آهي هيسي تائين. ڇا 100 ڪلوميٽر ته انداز هوندو اسان جو ڳوٺ پري ها صرف تان کي هي ڳوٺ جيئن ته اسان آيا آهيون ڳوٺ گهمڻ هي دبئي وارو سين آ هن کي ڏس ڪيمرا مين چينج ڪيو تون هيڏي آ مون سان آ تون هيڏي مون سان آ تون سهڻو آ جاني. ڳوٺ اچڻ اهو ئي ته فائدو آهي. ڏسي آ سو لوڪيشن جيڪي آ سو آهي. هي دبئي لڳي پئي آهي ڊيزرٽ لڳا پيا آهن. سستي دبئي. کنڀيون به ڳوليون ٿا واقعي. کنڀين کي اردو ۾ ڇا چئبو آهي؟ کنڀين کي اردو ۾ هي بنجر زمين. نه بابي هي تنارن جي کنڀيون ڪاٿي ڇڏيون اٿئون. غريب چئي چئي برباد ڪيو تون. Welcome to Dubai desert. Desert safari safari. اي هي ها بيٽون ايڊ نه ٿي ويون پاڻ وڏا ٿي ويا آهيون.